Salut mes chers élèves de la première année collégiale, je suis très ravi d'être avec vous pour entamer une nouvelle activité. Je vous invite de prendre la page 106. السلام عليكم تلاميذ السنة الأولى إعدادي. التحقوا بيا في الصفحة 106 على بركة الله. على بركة الله نبداو العمل ديالنا. دونك اقرأ. Objectif: dégager les caractéristiques de la description d'un objet. إذا الهدف من القراءة هو استخراج المميزات ديال واحد الوصف ديال الشيء. choisir l'ordre، تختار التنظيم. à suivre، اللي غتبعو pour décrire un objet، باش توصف واحد l'objet واحد الشيء. le gameplay، إذا الجمبري هو هذا الستريمو هذا. لو جنبري دونك هادو بثلاثة تيعنيو معنى هاد الجوج هادو تيعنيو المعنى ديال لو جنبري. إذن انستريمون أكورد بانسي، إذن هو واحد الآلة اللي عندها خيوط أو لا أوتار ديالها بانسي. أيو إنكاس بومبي، إذن اللي عندو واحد صندوق بومبي c'est-à-dire en demi-poire هي عند واحد الصندوق على شكل نص إجازة بوعويد، بحال انت تشوف هاي الشيء بحال نص الإجازة. الصندوق ديالو تيشبه ديك البوعويد بحال دومي بوار، دونك نص بوعويد. cette caisse prolongée par un manche، إذن هاد لا كيس هادي est prolongée par un manche. voilà la manche ممدودة بواحد لا مونش بحال قلنا المقبض. هاهو هاد العود هذا. par un manche est creusé dans un bloc de bois، إذن اللي محفور واحد البلوك دو بوا c'est-à-dire واحد الجسم ديال الخشب. la table est constituée، إذن هاد الطابلة ديالو est constituée d'une peau tendue، إذن الطابلة ديالو مكونة من واحد الجلد اللي هو طوندي مجبد au-dessus de la caisse. إذن شنو هو العكس ديال au-dessus؟ هو au-dessous، دونك au-dessus هو في الأعلى de la caisse. cet instrument، إذن هاد الآلة sans doute très ancien، بكل تأكيد وبدون شك بأنها قديمة. et encore joué au Maroc، ومازال تتلعب في المغرب بحال الأرويشة الله يرحمه راه تيضرب على الوطن. il existe différentes sortes de كنبري، دونك كاين بزاف ديال الأنواع من هاد الكنبري هذا. لو بلي اون بوك، زعماك لو بلي اون بوك هو أكثر واحد إقبالا ورواجا حاليا. actuellement est le كنبري لوتار، هو بحال اللي قلنا غالبا تيضربوا عليه دوك الناس المغنيين الشيوخ اللي تيغنيو الأمازيغية بحال الرويشة بحال أومغير وبحال واحد النوع بزاف. دي لونغور اسي امبورطونط، واحد الطول مهم بزاف 89 سنتيمتر، إذن الطول ديالو عنده 89 سنتيمتر. il a un manche assez large، وهداك لا مونش ديالو عنده العرض بزاف. diamètre 5 سنتيمتر، لا مونش هي هادي تبقاو عاقلين عليها. et possède 4 cordes en boyau، إذن هاد الكندري تيحتوي على ربعة ديال الأوتار، ديال ربعة الأوتار. أوتار ديالاش منين مصنوعين من الأمعاء ديال الخروف ولا ديال المعيز ولا ديال البقر. دونك دي كورد اون بويو، وهي تيتوفر على واحد 4 الأوتار من الأمعاء. لا كيس دو لانستريمون، وهاد لا كيس ديال هاد الآلة هادي
est creusé dans un bois tendre. واحد المحفورة في واحد الخشب اللي تيكون لين بصفة عامة généralement du paulpier. La peau limide, هذاك الجلد limide a été cousu autour de cette caisse. En séchant, متينشف, elle s'est resserrée. إذا متينشف تيولي resserré, تيولي بحال مجبد. Et reste ainsi fortement tendu, وتيبقى بقوة مجبد قليل, ce qui donne à l'instrument une sonorité particulière. هاد الصفة هادي وهاد الأشياء هادي تعطيه هاد الانسترومون واحد الرنة خاصة. L'extrémité du manche pénétrant dans la caisse. إذا l'extrémité ديال هاد المانش هي pénètre fine, pénétrant داخلة dans la caisse. Dans la caisse s'achève sur un pen. une seule s'achève. هي s'achève هي تتحبس sur un pen. شنو هي المشطة. هي واحد المشيطة فيها pen. هي المشطة فيها sur laquelle sont fixés les cordes. عليها محطوطين ومفيكسين هاد لي كورد اللي قلنا لي كورد. Celles-ci assez souples لينة peuvent être pincées par un plectre. إذا يمكن ليها تكون pincée par un plectre ou directement par le doigt. شنو هو un plectre؟ هو بحال اللي نقولو بحال اللي تنقولو ديك باش نضربو الوتار. ديك هي باش نضربو ان بليكتو بحال اللي نقولو ريشة ديال العزف تتكون عند في اليد الموسيقيين ديك اللي تيضربو الجيتار واللي تيضربو العود واللي تيضربو الوتار. هي الريشة ديال العزف. و par le doigt, directement par le doigt أو مباشرة بالأصبع. D'après ces homos, l'enchère se roule, instrument de musique du Maroc et del Andalus, Sirim, fondation royaumente. هذا إذن هنا شنو دابا قرينا في هذا الدرس ديال قرينا كيفاش نوصفو واحد الشيء. وهذا الشيء اللي وصفنا هو الجنبري. كيفاش درنا الطريقة ديال الوصف ديالو مشينا باغ لورد اسويف. شنو هي لورد؟ يا اما تتبدا من الفوق يا اما تتبدا من التحت. دونك في هاد التكست هذا اللي قرينا دابا درنا على لا ديسكريبسيون ديال لو جنبري. دونك جو باس. Je comprends. Reconnais-tu l'instrument de musique représenté؟ قال لك انت واش تعرف هاد الانسترومون اللي هو مقدم ليك اذا تشوف. دونك راه باينه من خلال لو تيتر سي لو جنبري. دونك l'image représente le جنبري. Deuxième question. De quelle œuvre est extrait ce texte؟ اذا من اي شنو هي القصه الكتاب اللي استخرجنا منه هذا النص. دونك ديما ملي تيسولونا على لوتور او لا لوفر او لا لاديسيون تمشيو لا السورس او لا الباغاتكس هي هادي اللي لتحت. دونك هاد دابخي هذا راه الكاتب. دونك شنو تيكون مور الكاتب؟ تيكون منه سميت ديال لوفر او لا ديال لو رومان. دونك الانسترومون هذا منين ماخوذ ليكستري اي هي l'extrait, ce texte est extrait l'ouvrage ديالاش instrument de musique du Maroc et del Andalus. من هنايا خدينا هنا استخرجنا هنايا هاد النص هذا instrument de musique de Maroc et del Andalus. لأن هنا في لا سورس أو لا الباغاتكس ديما تيكون لوتور le nom, le prénom ديالو le nom ديالو تنديرو فيرغول تنديرو لو تيتر ديال l'œuvre ولا لو رومون تنديرو فيرغول بوي تنديرو هاديك ليديسيون دار النشر
ولا date اللي بغينا نديرو la date de publication وموراها le prix. هذه هي la source. Donc, quel est le sujet de cet ouvrage? Donc, le sujet de cet ouvrage هو musique du Maroc et الأندلس. هذا هو الموضوع ديالو. السيجي ديال هذا. إذن هذا هو الموضوع ديال هذا السيجي. Donc, cet ouvrage est extrait des instruments, extraits de musique de Maroc et d'Andalous. علاش هضر quel est le sujet de cet ouvrage? Le sujet de cet ouvrage, c'est les instruments de musique. تهضر على أدوات الموسيقية. C'est très bien. Donc, je développe des instruments de musique décrits sont des instruments à percussion, avant à clavier ou à cordes pincées. قال لك هاد les instruments de musique اللي وصفنا هنايا واش هما ديال percussion أو لا avant أو لا à clavier ou à cordes pincées. Donc راه باين la réponse هو à cordes pincées. Deuxième question. Quelles sont les différentes parties du Guimbri et de l'auteur décrites dans ce texte? إذا قرينا هنا لو تكست شنو لقينا تيهضروا على لاكيس وعلى لو مونش et la table ou les cordes. Laquelle des descriptions est la plus générale? Celle du Guimbri ou celle de l'auteur? Pourquoi? إذا شكون الوصف لو بلي جينيرال اللي هو عام بصفة عامة؟ واش القنبري او لا لوطار وعلاش؟ دونك دي قنبري. علاش كنا قاع التاكس باينها من العنوان الوصف جينيرال خدينا الهضره بزاف على القنبري. بوركوا؟ كار il y a plusieurs types de قنبري لان كاين بزاف ديال الاعداد ديال القنبري. Qu'est-ce qui distingue le lotar des autres instruments? شنو هو اللي تيميز لوتار على الآلات الأخرى؟ Faisant partie de la classe des Guimbri اللي تينتميو للمجموعة ولا القسم ديال لي Guimbri. Donc l'autar est un instrument qui a une sonorité particulière. هاي هنايا une sonorité particulier. هذا هو اللي تيميزهم. Donc voilà la réponse. J'espère que vous avez bien compris. Donc la réponse pour la première question. Moi, je vais essayer. J'espère qu'il se voit bien. Les mages représentent le Guimbri. Je comprends. La réponse de la première question بأن الصورة تتقدم لنا القنبري. إذن c'est très bien. Cet ouvrage parle des instruments de musique. بأن هاد الكتاب هذا تيهضر على أدوات الموسيقية ولا الآلات ديال الموسيقى. ومنين هو مستخرج؟ منين خديناه من instrument de musique du Maroc et d'Al-Andalus. يمكن لكم تبداو instrument de musique de Maroc et d'Andalus. Il parle des instruments de musique بحال ولكن بريفيرا بينما ربما مع الزربة قلبت. Ce texte est extrait de l'ouvrage Instruments de musique de Maroc et d'Andalus. Il parle des instruments de musique. Je développe. Première question. Accords pincés. Deuxième question. La caisse, le manche et la table. Troisième question du Guimbri car il y a plusieurs types.
La dernière question, c'est que l'autar est un instrument qui a une sonorité particulière. Donc, voilà. Donc, عندنا الأغلبية ديالكم طلبوني باش نبقى نبين لكم كتابة مزيان. المهم هذا هو المجهود، درت واحد المجهود. إذن هادو هما لا ريبونس ديال لاباج 106، أجوبة ديال الصفحة 106. علاش هضرنا على واحد الآلة موسيقية قديمة اللي مازالت تستعمل في المغرب، هو القنبري أو الأوتار، وبأننا من خلال هاد النص هذا تيعلمونا كيفاش نديرو الوصف نديرو واحد الشيء ونتبعو لورد ديال الوصف. جاوب أجوبة ديال الأسئلة كانت كالتالي: جو كومبرون ليماج ريبريزونت لو قنبري، بأن الصورة تتقدمنا للقنبري. Cet ouvrage parle des instruments de musique. أو لا، الجواب يكون عكسي. عندنا ce texte est extrait de l'œuvre Instruments de musique du Maroc et Andalous. Il parle des instruments de musique. Je développe. Première question. Accord pincé. La caisse, le manche et la table. إذا الوصف اللي كان عندنا la caisse, le manche et la table. Troisième. كان تيهضر en général على القنبري. Car il y a plusieurs types, كاين بزاف ديال الأنواع منه. La dernière question, c'est l'autar est un instrument qui a une sonorité particulière. علاش؟ لأنه عنده واحد النغمة خاصة به. Merci de votre aimable attention. Et j'espère que vous avez bien compris cette activité. ما تنساوش باش ترحموا لنا وترحموا على والدينا وعلى جميع موتانا المسلمين وعلى كل من يساعدكم. إلى اللقاء في الحلقة القادمة إن شاء الله، ونشوفوا شي درس جديد أو نحاولوا نشوفوا شي امتحان. دونك مع السلامة.